اے پجیرو تساں نی ہے؟ اے پجیرو ماڑی ہے۔ ہاں، چلنی کس پر ہے؟ اپر بیساں نے، پٹرول کونی پینا، اتھا تے چلنی ہے۔ اچھا، پٹرول اس بغیر چلنی۔ اے ویٹ تساں تکی ہوسی جی ٹیکسی جیڑی ہے پٹرول اس بغیر چلنی، تساں پتہ ہی اج کل پٹرول جیڑا ہوئی گیا، او کافی مہنگا ہوئی گیا، ڈیزل شیزل مہنگا ہوئی گیا۔ انہاں ایسی ٹیکسی رکھی ہوئی جیڑی پٹرول اس بغیر چلنی ہے۔ پٹرول تے بغیر چلنی پئی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہوئے آں جی، اک نئی ویڈیو گھنی تے، اک نیا علاقہ گھنی تے۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو اے منجھاں گائیاں بدھیاں، منجھاں تے کوئی نظر نہیں، پر گائیاں ساریاں نظر اچھنیاں، او وی ماڑے سے غصے سے تکی رہیاں، تساں تکنے ہوسو پچھے۔ تے آؤ۔ اوئے۔ اگلی گل نہ بھائی۔ نیچے میک سی۔ میں سمجھ گیا۔ اللہ، ماڑے لئی ہن گرائیں چ آیا۔ تے گراں ہے جی پوٹھا ہے۔ تے جلنے آں تساں اج چیک کرانے آں پوٹھا گراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں اج نا ولاگ شروع کرنے آں جی، اساں نظر آئی رہیا سی ماشاءاللہ بہت ہی پرانا اور تاریخی مکان۔ تاریخی نہیں، قدیمہ پرانا۔ قدیم پرانا مکان ساں نظر آئی رہیا سی۔ اس گلی محلے تورو تورو ساں جو نظر آئی رہیا، او پرانا ماحول ہی نظر آئی رہیا۔ جہانگیر صاحب، اے کس نا مکان ہے؟ اے ساڑے بھائی چیئرمین محمود مرحوم فوت ہوئی گئے۔ ٹھیک ہے۔ اے انہاں نا گھر سی۔ باقی اساں چیک کرو جی، اتھا ساں نظر آئی رہی سی فل پرانا ماحول اور دیسی ماحول نظر آئی رہی سی۔ گجر خان رہنے۔ تے اتھا مقامی کوئی بندہ نہیں رہی گیا؟ مقامی اتھا بندہ کونی ساڑے اس ایریے چ، کیاں جیڑے باقی مقامی جیڑے نے ڈیم جو اجڑی پجڑی گئے، کدھر اگے پچھے گئے، تساں نال آساں آ۔ اے جے گھر ساں نظر آئی رہے، اے ڈیمے نے اندر سن یا کیا سی اے؟ اے ڈیمے نے اندر ہی نے تقریباً، جیڑا ڈیم تے دسیا نا اس نے وچ نے پانی وچ۔ جی، اک گلی تے باقی اساں ادھر اگے جائی رہے ہیں جی۔ اک جانی کھبا ہے۔ تے اتھا اساں چیک کرو تے تساں کی نظر آئی رہے سن فل دیسی اور پرانے مکان ساں نظر آئی رہے سن۔ اے تکو ساں۔ اے اساں تکو ساں نظر اچھنا ہوسی اے رکشا۔ انٹری اندر کری سکنے ہو، کوئی ٹینشن نہیں۔ تے اساں تکو اے۔ ماشاءاللہ، ادھر تکو اے۔ پرانے مکان اتھے اصل۔ اے اساں تکو جی۔ اے ساں نظر آئی رہے سن پرانے مکان۔ دو کمرے، اک کمرے لگا تالا تے دوسرا کمرہ کھلا ہوا تے باقی اے واش روم ہے۔ تے ادھر تساں ادھر جاؤ ہے، تے تساں کی نظر اچھنی ہوسی دیوار، تے اس تو بن تساں جاؤ تے تساں کی نظر اچھنی ہوسی ہے کھنڈر۔ کھنڈرات، کسیاں نظر آئی رہیاں سن۔ ڈیم نا ایریا تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ او توڑو توڑ تساں کی جا علاقہ نظر آئی رہیا جی۔ اے بن جا علاقہ ہے نا، اے تے ڈیم نا۔ تے باقی پار جا تساں علاقہ نظر آئی رہیا نا، او سملوٹھا ہے۔ اساں پرانے مکاناں سوں اگے نکلتے ہیں جی، تے اگے اساں جائی رہے ہیں، تے ادھر وی اساں کی جا نظر آئی رہیا، پرانا فل دیسی ماحول نظر آئی رہیا۔ باقی اے جہانگیر صاحب تساں تکو ہے، اے پشت ہے۔ اے پشت ہے، او پشت ہے جتھے اساں کدے کدے نکے ہونے تاں اساں اس وچ رنے ہونے ساں۔ رنے ساں۔ اس طریقے نال اساں بنائی وی پانی ہن رنا۔ بچی جانے سو، زخمی تاں کونی ہونے؟ زخم کتھا ہونے سن اس لے؟ ہاں۔ او لے موجی ہونے سن روح۔ اے تاں سیمنٹ پتہ لگا ہن لایا انہاں۔ سیمنٹ لایا، او لے مٹی لگی سی، ہن خالی پانی رنا اس نے وچ۔ اساں تکی سکنے جو اپر ساں نظر آئی رہے سن پرنالے۔ اے اپروں پرنالے نکے تے نیچے اچھی بڑے ہوئی گئے۔ اے بس اے پشت نویں بنائی نے ہن۔ اچھا، نویں تعمیر ہوئی۔ پشت ڈیزائن ہی بنتی پتھراں دے وچوں، جس طرح لکھتے سن بندے کی ٹھڈیاں لکھتیاں ہن۔ ہاں ہاں۔ اے ٹھڈیاں نکلتیاں پشتاں۔ ٹھڈیاں نکلتیاں پشتاں۔ ذرا پانی اپروں جا اچھنا، ٹھڈا ہونا ہے، ٹھڈا اس وجہ سے ٹھڈیاں نکلتیاں۔ ٹھڈیاں نکلتیاں۔ باقی اساں اتھے اگے جائی رہے ہاں، تے اساں کی نظر اچھنیاں ہوسن پوڑیاں۔ دیسی پوڑیاں۔ اے دیسی پوڑیاں تے موٹر سائیکل وی کھلتا ہے تے مالے پوڑیاں اپروں ڈھالنے بن۔ ہاں، نہ، اے سدھا گراں جیڑا ہے، ڈیم وچ آیا وا۔ ہاں، ترنا ہونا ہے۔ اے ترنا سی تے ہن اجے تریا کون، ادھا پانی چاڑھیا تے ادھا مڑی چھوڑی دتا نے۔ واپس موڑی گھندا ہے۔ واپس موڑی گھندا ہے۔ اے دیکھو، اساں گلی چوں نکلتے ہیں، اساں نظر اچھنا ہوسی ہے، فل دیسی ماحول، اساں نظر آئی رہیاں سن منجھاں۔ اے منجھاں جیڑیاں ہے نا جی، چٹے متھے آلیاں۔ تے باقی اساں تکنے سو، اساں اتھا نظر اچھنے سن فرش پے۔ اتھا کسا صدی چ، کسا زمانے چ مکان ہونے سن جی، بہت پرانے۔ اے اساں تکو نیچا اساں نظر اچھنا ہوسی ہے فرش، ادھر اساں نظر اچھنی ہوسی ہے ٹوائلٹ لگی ہونی سی، سنک لگا ہونا سی، پیپ اساں تکو اساں نظر آئی رہے سن۔ تے باقی اساں نظر اچھنا ہوسی ہے پار پرانا کھوہ وی نظر آئی رہیا سی۔ پرانے کھوہ نے پار اساں کی نظر اچھنیاں سن بہت ہی خوبصورت حویلیاں۔ ادھر تساں ادھر پھرو تے تساں کی ادھر وی نظر اچھنے سن پرانے مکان جیڑے اس ویلے تباہ ہوئے۔ ظاہر ہے جو علاقہ ہے نا جی، اے ڈیم نے اندر اچھنا ہے۔ اساں ادھروں میرج باہر نکلتے ہیں، اساں نظر آئے سن اتھے کھنڈرات، ادھروں کھنڈرات سوں اساں اگے جائی رہے ہیں تے اساں نظر اچھنی سی ہے پرانے دور نی پرانی گلی۔ ذرا اساں پتہ ہے پرانے زمانے جیڑی گلیاں ہونیاں سن، او اکثر کلوز ہونیاں سن۔ اساں مکاناں سوں پتہ لگی گیا ہوسی ہے، اے جیڑیاں گلیاں ہیں سن، کتنیاں پرانیاں سن اور مکان کتنے پرانے۔ ادھر تساں ادھر پھرو ہے تے ادھر تساں کی نظر اچھنے ہوسن جی پرانے پرانے مکان، کوئی سیمٹی ہے، کوئی گاڑے آلے، تے کوئی بٹیاں آلے مکان ہے۔ تے دیواراں تساں تکو اگر اے تاں ہن ٹٹھیاں ہویاں۔ اے نال مزے نی گل ہے۔ اے ڈبل چڑھیاں نے، ٹھڈیاں تے گرم۔ ٹھڈیاں تے گرم۔ سردیاں چ گرم رکھسن ہے، تے گرمیاں وچ ٹھنڈا۔ ٹھنڈا رکھسن۔ تے ادھر اساں اگے آئے ہاں جی، اے تساں تکو ہے پرانے دور نے پرانے بوٹے تے پرانیاں یاداں۔ اے تساں بوٹا نظر آئی رہیا سی جس طرح پینا اچار وی۔ نسورا اس گیا۔ نسورا آخنے تے نسورا اس اچار پاؤ تے اس نی شکل تساں اکثر تکی ہوسی، اس تو بعد کہجی ہوئی جانی ہے۔ کہجی ہوئی جانی۔ تے اے بندہ تساں تکی سکنے ہو۔ موجودہ نے۔ اس بندے جی ہوئی جانی ہے، نسورا یا چویں جنا بعد ہی او اس طرح ہونا۔ میں اچار کھانا آ۔ کھانے رہے ہو؟ مطلب اے نا جے میں اچار کھانا کہجا ہونا، سواد بڑا چنگا ہونا اس۔ کوئی ٹینشن والی گل نہیں ہے، تساں کولوں دسنے نسورے نے وی حالات۔ نسورے نے وی حالات دسنے تے باقی تساں نظر آئی رہیا سی ہے امبے نا بوٹا، تے امبے نے بوٹے اور نسورے نے بوٹے نے درمیان تساں نظر آئی رہیا سی ہے جی پرانا کھوہ وی نظر آئی رہیا سی ہے۔ اگے اک تساں کھوہ پرانا چیک کرایا، تے اے کھوہ جیڑا ہے نا جی کافی پرانا، انہاں نی حالات کون رہی ہے، پر تساں تکو ہے۔ اساں دوروں ہی دساں کیونکہ اس نی حالات جیڑی ہے نا، او بہت ناسازگار ہے۔ جگہ ساری تساں تکی سکنے جی باٹھی وی ہے، باقی او تساں تکو ہے کھوہ، تے کھوہ نی حالات شالات کوئی اس نے اپر ہے کہ سارا کچھ نہ سکیا۔ لبھا سی قدیمی پرانا رسا سی۔ اے اتھے اساں چرخی پسانے رہے ہاں۔ ٹھیک ہے۔ تے اس نال پانی بھرنے نے ہتھاں نال، اس طریقے نال، اس طریقے نال، اس طریقے نال۔ اے جیڑے ساڑے طریقے نا، ہن ہوئی گئے فیل۔ فیل۔ اے ہن ہوئی گئے موٹراں، او تکی سکنے سامنے او موٹر پیپ لگا ہوا ہے۔ اے خالی پیپاں نشانی ہے۔ اج نی ویڈیو ساڑے نال موجود سن جی جہانگیر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کری اڑا کرو۔ تے باقی اساں یہ پچھا بوٹا اک نظر آیا جی، اسی کیسا بوٹا آخنے؟ اس کی بوٹا آخنے نسوڑے نا۔ نسوڑے نا؟ ہاں۔ تے میں نسوڑا تکیا کوئی، اگر تساں دسی سکو تے کیسا ہونا ہے نسوڑا؟ نسوڑا نسوڑا ہی ہونا، او کیسا ہونا؟ اتنے اتنے ڈوڈے ہونے۔ ٹھیک ہے۔ گول جے۔ گول۔ انہاں کی کھونا پینا۔ کھونا پینا۔ انہاں کی پھر مڑی دھپے رکھنا پینا۔ کھونے سے بعد کیا ہونا ہے؟ کھونے تو بعد دھپے رکھنا پینا نا۔ اور اس اندروں کوئی گم نکلنی ہے؟ کچھ ککھ نہیں نکلنا۔ سلیس نکلنی ہے۔ او کیا اساں کچھ گوند بنانے ہونے ساں، ہن کون بنانے آں؟ سلیس۔ ہاں۔ ہن مڑی اس کی دھپے رکھنے، اس کی نمک لانے، باقی چیزاں مسالے مکس کری، اچار پانے، تیل پانے، مڑی شامی روٹی نال کھانے آں۔ اس ویلے بندہ کھانا شروع کری جانا۔ نہ، تقریباً ہفتہ ک لائی جانا۔ ہاں، تو اس بعد صاحب اسی اچار بنے آ، اس نی شکل کہہ جی ہوئی ہونی ہے؟ اس نی شکل ہن میں کیا دساں، پھر ماڑے کول یہ جی چیز نمونہ اگر دسی سکو تاں۔ نہیں، نمونہ ہوئی نہیں سکنا، کیا کھلے جی بھائی، نہیں ہوئی سکنا۔ میں سنتا اس نی شکل جیڑی ہوئی جانی ہے، مسے پتہ نہیں کیا سی آنے، چویں امبے آل کے چسے امبے آل، ہاں، چسے امبے آل ہوئی جانی۔ کوئی نہیں ماسٹر جی، تساں امب بھی نہیں چوسیا تکیا۔ چسے امبے آل ہوئی جانی ہے۔ نہیں ہونی۔ ہاں۔ او ایڈا سوہنا نسوڑا ہونا نے۔ تازہ تازہ تیل بایا۔ مطلب جس طرح بوٹے نال لگا ہونا، اس ویلے صحیح فریش ہونا ہے۔ تے جسلے کھو اس ویلے وی فریش ہی ہونا ہے۔ تے جس طرح اچاراں نے اندر صحیح تیار ہوئی رہنا، تو اس بعد اس نی جی شکل ہونی، چسے امبے آل ہوئی جانی۔ اے پھر کسے سیانے بندے کول پوچھنا پیسی جناب۔ تساں اپنے آپ کی سیانا نہ تساں کی کسے جی کی پتہ ہے تے پھر اساں کی لکھی تے بھائی اڑے۔ نہ، تساں اپنے آپ کی سیانا نہ سمجھنا۔ میں نہ سمجھیا نہ تے ضروری۔ میں جسلے وی اچار کڈیا نسوڑے نا تے فریش ہی ہویا۔ فریش ہی ہویا۔ اس کا مطلب تساں جے کھادا نا کچا پھر نسوڑا کھانے نا، پکا نہ کھانے۔ پھر چھکو نہیں چڑھائیاں ہن۔ گیٹ اساں کھولیا جی، گیٹا سے باہر نکلتے ہیں، باقی اساں ادھر ادھر پھرے ہیں تے اساں نظر اچھنا ہوسی جی باغ۔ اے باغ جیڑا ہے نا جی، کھیوی نا باغ ہے۔ اساں نظر اچھنا ہوسی کترے شترے لگے تے باقی عوام کترے شترے کٹی تے منجھاں شنجھاں بانیاں تے باقی اساں نظر آئی رہی ہوسی پہاڑ ٹینکی۔ پانی نی ٹینکی۔ کھوہ نظر آئی رہیا ہوسی۔ اے اس محلے پورے کی پانی شانی سپلائی کرنا ہوسی۔ باقی اے جیسے اگے گھر شار نظر آئی رہے نا جی، اے گھر بندے اجڑی تے اتھا اپر گئے، اتھا او بسیرا کری تے باقی اج اساں تساں جیڑی ویڈیو چیک کرائی رہے ہاں، او پرانے محلے نی چیک کرائی رہے ہاں۔ پرانے محلے نی۔ تساں ادھر ادھر پھرو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن پرانے گھر وی، اور انہاں پرانے گھراں نے تساں باغ ہے نظر آئی رہے سن، فل دیسی ماحول نظر آئی رہیا سی۔ پالک شالک لگی ہوئی ہے، گوبھی شوبھی لگی ہوئی۔ کالے کالے بینگن وی لگے ہوئے، ایسے نظر اچھنے ہوسن۔ اتنے نہ کالے سمجھے جے اساں وی مکس وچ ہوئی جانے، خالی کالے بینگن۔ اساں سو زیادہ کالے ہے جی، اساں تکی سکنے ہاں، او اساں نظر آئی رہے سن۔ تساں پتہ ہے بینگن جیڑا ہونا ہے، او کالا ہی ہونا ہے۔ ہاں۔ باقی اساں تکنے سو مکان، اے مکان مالی ڈیمے نے اندر ہی ہے۔ کافی پرانا تے ڈیم نے وچ ہے۔ ڈیم نے وچ ہی ہے، تے باقی او اگے تساں 70 ہے، اس نے وچ ہے۔ باقی او اگے تساں کی نظر اچھنے ہوسن گیرج۔ عوام اتھا اپنے ٹریکٹر، گڈیاں، ہائی ایساں، کاراں، پراڈو تے برٹش گڈیاں اتھا کھلانے اندر۔ برٹش گڈیاں کھلانے جی۔ تے تساں تکی سکنے ہو گیرج نے اتنے بڑے رکھے تے اس نے گیرجاں نے اندر آ کے چھ ست گڈیاں کھلی جانیاں آسانی نال۔ آرام سکون نال۔ تے اج اساں آئے ساں جی لقمان صاحب ہوراں نے گراں، تے اے ساڑے نال اس ویلے موجود ہوئی ہے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ماسٹر جی، اللہ نا شکر ہے، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ اج اساں گرائیں نا وزٹ چیک کیتا ہے، اس پرانے گراں نا۔ بالکل۔ تے ماشاءاللہ بہت ہی اچھا لگا۔ تے اسی چ اساں چیک کیتے گھر جیڑے ہے اس محلے 15 سو 20 ہوسن۔ بالکل یہ گل ہے۔ اے تساں پرانے گھر تکے ہوسے، ہن اے پرانے گھر اتھوں اجڑی تے لوک پانی تو اپر گئے اٹھی سے۔ جی۔ او وی تساں تکے ہوسے اپر گھر۔ تے انہاں اساں گھراں ہی چیک کیتا، جیڑے لوک رہی رہے زیادہ خان حضرات ہی رہے۔ بالکل جی۔ باقی اے جیڑے لوک اتھوں اجڑی تے گئے، کتھا گئے؟ کوئی تے اپر گئے اٹھے، تے کوئی اکثریت پردیس ہے۔ اکثریت پردیساں چ رہی ہے۔ پر انہاں اپنیاں پرانیاں یاداں جیڑیاں نا، اتھے ہی چھوڑی۔ اتھے ہی چھوڑی گئی۔ تے باقی سال اتھے اچھنے ہو پھر۔ اس ڈھوکا کیا ناں سی ہے؟ مولوی دنیا دی ڈھوک۔ تے تساں تعلق کیہڑی ڈھوک نال ہے؟ ڈھوک چھپی، اس تو پار ہی ہے۔ اچھا، او پار جیہڑی او ڈھوک چھپی اسی چ رہی رہے۔ بالکل۔ تے اس نی کیا صورت حال ہے؟ اس نی وی ایہہ کوئی صورت حال اتھے لگی، اتھے پرانے گھر سو گھٹ ہے۔ ٹھیک ہے۔ ہاں، تے باقی اتھے ایہہ اپنے سارے رہنے رہے۔ جس طرح کہ تساں گل کیتی ہے کہ پنجابی یا پٹھان اکثریت اتھے زیادہ رہنے پئے، اس سائیڈ پر گھٹ ہے۔ انہاں پرانیاں مکاناں وچ۔ ہاں۔ تے باقی تساں ڈیم نے کوئی اجڑے ہوئے یا؟ نہیں جی۔ تساں باہر سن مکان؟ ڈیم تو باہر ہی ہے۔ ٹھیک ہو گیا۔ باقی اتھے کتنیاں کوئی ڈھوکاں پوٹھے وچ؟ اتھے جی ایہہ کافی ساری ڈھوکاں وچ آئی جیہڑیاں۔ اکثریت مان لئی جیہڑیاں ہے سن پرانا پوٹھا تاں او تاں اجڑی گیا، باقی ہن ذرا نواں ہی بسیا ہویا۔ بالکل ہی۔ باقی ادھر تکنے سو، ادھر وی گلی اگے جانی ہے، تاں پار اساں کی نظر اچھنے سن کنکاں شنکاں، کھلا ماحول ہے ادھر۔ نہ، نہ، کھلا۔ باقی اساں جلنے آں سوڑے ماحول وچ۔ ہاں، ہن اساں واپسی۔ ظاہر اساں شہر ہی رہنا پسند کرنے آں۔ ہاں، ایہہ ساڑا گراں مین چوک ہے نا جی، ادھروں پھرے آں اساں، ادھر اٹھی آئے آں۔ ایہہ چوک ہے؟ اتنا بڑا گراں ہے، اساں گھنٹہ آئی کے ٹرنے آں۔ اچھا، اساں مڑی واپس آئی گئے آں جی چوک وچ۔ تے باقی اساں اتھے چیک کیتے مکان۔ جی، جی۔ تے مکان اساں جیہڑے نظر زیادہ آئے نا، او گارے آلی چلائی آلے نظر آئے۔ سارے گارے۔ اٹاں نظر آئیاں ساریاں۔ نظر آئیاں، پلستر کونی ہوئے ہوئے نا۔ تے باقی اس ویلے اساں پہنچی آئے چوکے وچ۔ چوکا چ، مین چوک وچ۔ اساں اتھے چیک کرنے جی، روڈ آئی رہی، مین کوئی روڈ پرانے زمانے آئی رہی سی لکے آلی۔ لکے آلی، او ختم ہوئی گئی نا جی۔ اس نا مطلب اس اگے وی جیہڑا ہے سی نا، کافی شہر کی آباد سی ہے۔ ماشاءاللہ، بہت بڑا تگڑا محلہ سی ایہہ۔ اساں اگے جائی رہے ہیں جی، اساں کی نظر آئی رہی ہے بہت ہی پرانی مسجد۔ مسجد اس محلے نی۔ ایہہ مسجد اجے سٹل آباد ہے، اساں تکو اس مسجد نا کم ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، رنگاں دا کم ہویا۔ اج کل ہونا مسجداں وچ کم او ٹائل آلا ہونا۔ باقی تساں کی نظر آئی رہے سن جی، جدھر وضو شضو کیتا جانا اور غسل خانے اساں کی نظر آئی رہے سن۔ باقی اساں اتھی اگے پھری رہے ہیں، جتھوں اساں ویڈیو نا سٹارٹ کیتا سی، تے مڑی تڑی تے اسے جگہ پر اساں پہنچی آئے ہاں۔ تے باقی اساں بہت ہی تاریخی توتاں بوٹا وی نظر آئی رہیا۔ ساڑے جہانگیر صاحب اس توتاں نے بوٹے نی چھاواں بہی نا تے سکولاں سبق شبق پر یاد کرنے ہونے سن۔ پڑھنے رہے ہاں، سکولاں نے وی پڑھنے رہے ہاں۔ باقی گائیاں منجھاں وی چرانے رہے، اس توتاں نی چھاواں بہی تے۔ بھائی جاوید، کیا حال ہے؟ اے بھائی سنو نا، 2 منٹ کو ٹائم کڈھو نا۔ باقی اساں نظر اچھنی ہوسی نا پاپے جہانگیر ہوراں نی ٹیکسی۔ اے پجیرو تساں نی ہے؟ اے پجیرو ماڑی ہے۔ ہاں، چلنی کس پر ہے؟ اپر بیساں نے پٹرول کونی پینا، اتھا تے چلنی ہے۔ اچھا، پٹرول اس بغیر چلنی۔ اے ویٹ اساں تکی ہوسی جی ٹیکسی جیڑی ہے پٹرول اس بغیر چلنی، تساں پتہ ہی اج کل پٹرول جیڑا ہوئی گیا، او کافی مہنگا ہوئی گیا، ڈیزل شیزل مہنگا ہوئی گیا۔ انہاں ایسی ٹیکسی رکھی ہوئی جیڑی پٹرول اس بغیر چلنی ہے۔ پٹرول تو بغیر چلنی پئی ہے۔ کس پر چلنی پھر؟ اے جی، نیلے پٹھے پر۔ اچھا، نیلے پٹھے پر۔ مٹھا کو پٹھا پاؤ تے ساری دیہاڑ چلائی رکھو۔ نسنی وی نہیں۔ نسنی وی نہیں تے بولنی وی نہیں۔ نہیں بولنی، ایڈی شریف ہے۔ جی ماڑے دوستو، اج تساں کی اساں گرائیں نا وزٹ چیک کرایا جی، ساڑے نال موجود سن جہانگیر صاحب اور لقمان صاحب۔ بالکل۔ تے کیا بنے جی اج وی؟ اج ماشاءاللہ بہت مزہ آیا اپنے پرانے گراں وچ اچھنے نا۔ پرانیاں یاداں تازہ ہوئی گیاں۔ پرانیاں یاداں وی تازیاں ہوئی گیاں۔ ماشاءاللہ بھائی لقمان ہوری ملی گئے۔ ماشاءاللہ ہور زیادہ اساں کی مزہ آئی گیا۔ کہ اے وی یوٹیوبر نا مزہ نہیں آیا سی، کیاں کافی ٹائم تو اساں انہیں انتظار کرنے ساں، اج اساں کی اے ملی گئے۔ انہاں نا بہت بہت شکریہ، مہربانی جیڑا تھوڑا ٹائم کڈھیا نے ساڑے آستے۔ اج اساں کی اپنے گراں نے وی تے ساڑے اپنے گراں نے وی وزٹ کرایا نے۔ ماشاءاللہ ماحول ماشاءاللہ سوہنا لگا۔ اساں تے بہت ہی اچھا فیل کیتا، باقی اے تکنے لے او بس کمنٹ وچ کہ انہاں کی پرانیاں یاداں کیہڑیاں لگیاں۔ کہ عوام کول اساں ہن کرساں اجازت، تے اگلی نیکسٹ ویڈیو چ ملساں، تے ہن اساں اجازت دیو تے اللہ نے حوالے تے خدا نے حوالے۔ خدا حافظ۔ خدا حافظ۔